جی، براہوئی خلقی گدان چینل نا ہروک بنوک آک، امر کہ اینو نمے سما ءِ، پی ایس ایل نا فائنل کوئٹہ گلیڈیٹرز اور پشاور زلمی نا نیام اٹ گوازی کننگ ءِ۔ ہندا بارٹ نن تو کرکٹ نا شوقین اس سلوک ءِ، ببو کہ اوڑان ارفن او ہرا ٹیم ءِ سپورٹ کیک اور انتکہ سپورٹ کیک تہ انت وجہ غان۔ جی۔ جی ہو، نم کل ءِ سما ءِ کہ اینو پی ایس ایل 4 نا فائنل مریک کوئٹہ ایلو پشاور نا۔ اور اینو ہر کس ہرا ٹیم بھی کٹے، لیکن کٹک پاکستان، لیکن ای کوئٹہ گلیڈیٹر سپورٹ کیک۔ انتئے کنا بھلا فین شین واٹسن نا۔ انتئے او بھاز زیادہ رنز کرینے پی ایس ایل ٹی، ایہن بھی کنے بھاز دوست ءِ۔ او انشاءاللہ اینو بھی او ٹائٹ رنز اس کرو۔ انشاءاللہ اینو چکا خلو آصف علی نا ریکارڈ ءِ پرغو۔ اینو کل آن مونی انشاءاللہ کائک۔ کس اونا ولا ریکارڈ ءِ پرغنگ کپک۔ اینو انشاءاللہ ننا بالر آک چلرہ۔ انشاءاللہ سہیل تنویر اینو وکٹ آتے بٹک۔ انشاءاللہ ڈی جے براوو اینو وکٹ آتے بٹک۔ ایلو محمد نواز او کنا ٹائٹ انگا پلیئر ءِ، انشاءاللہ او بھی اینو وکٹ ہلیک۔ لیکن اسہ ننا انت اسہ پلیئر اس انفٹ مسک پشاور، امام الحق بال ءِ خلک اونا دنان ٹی لگا اور زخمی مس، بچا اینو گوازی کہ کپک، لیکن او گوازی کرے تو کوئٹہ زی میچ کٹک زی اٹ، اگہ کٹک تو مچہ مشکل مرے میچ انشاءاللہ، لیکن کوئٹہ کٹک میچ ءِ اور the trophy ایتک کوئٹہ غا۔ انشاءاللہ اینو کٹک کوئٹہ، ای سپورٹ کیوہ کوئٹہ، کوئٹہ گلیڈیٹر زندہ باد۔ چینل نا ہروک بنوک آک خنارے ثاقب نذیر، ہرا کرکٹ نا بھلو شوقین اسے، اونا ہیت آتے یقیناً اینو پشاور زلمی یا کوئٹہ گلیڈیٹرز ءِ کٹا، کٹنگ ننا پاکستان نا ءِ، لیکن سپورٹ کرے کہ ثاقب کوئٹہ ءِ اور انت وجہ غان دا کل ءِ نمے پارے۔ مزید پین ویڈیو جوانو بننگ کہ براہوئی خلقی گدان ءِ سبسکرائب کبو۔